السلاح جبنا جا من مصر، جابوا عبد الكريم الخطابي مع الدكتور والسي عباس. السي عباس من دار البيضاء هو، مشاو تما لمصر وقالوا غتعطيونا السلاح. قالوا نعطيكم السلاح ولكن منين غيدوزوه؟ قالوا غندوزوه في البحر. قال لي اسبانيا ما تخليكمش، فرانكو ما يخليكمش دوزوا سلاح. مشاو قالوا غنشوفوا مع فرانكو. مشاو عند فرانكو قالوا له ودي خصنا تعطينا الطريق في البحر باش ندوزوا السلاح، راه حنا بغينا نضربوا فرنسا. قال لهم فرانكو نعطيكم الطريق. مصر قالت له نعطيكم السلاح، ولكن من فين غادي ديروه؟ كان واحد عنده الباطو، عنده واحد البنت سماها دينا، وذاك الباطويه سماها الباطو ديال دينا، وطلبوها الناس اللي مشاو لمصر، عطا لهم ديك الباطويات فيه جابوا السلاح، جابوه للناظور. منين وصلوا للناظور خمو فين غادي يخليو ديك السلاح، عطاوه لواحد المراه هجاله على برا ما عندها حد، خبعوه عندها. دوزو شي ايامات ناض الخبر بين السلاح دخل، مشاو فرقوه، جابوه عند الغابوشي لتيزي وسلي. لاجودين الغابوشي كان هو مع فرنسا وخرج لانتريد، فرقوه تما على 3. تولوت عطوها المرموشه، المحندق الدور دا المرموشه دو على البغل. تولوت خلوها في تيزي وسلي. تولوت عطوها لصحابه جدير ليد الشريتن، تما هما اللي تكلفوا بهذا الشيء هذا، وعلموا الناس ديالنا. حنا عطاونا حنا شي حاجه البورد هنا، وداروا الميعاد اش من الوقت اللي غادي يديروا الهجوم. علمونا حنا، قال لك منين تسمعوا العشقي في النبي غادي تهودوا للبيرو. وقع صافي الناس اللي كوماسينا من الباب لهيه، الباب اللي تما قتلوا المخازن الاول سميتو على الكحل، ومن بعد الثاني قتلوه هنا عند الحبس. ها الحبس هو انا دابا نوريه لكم. كان فيه ذاك قالوا صحاب الوطن وداك الشيء، ما شحال من واحد كان تما في الحبس. قتلوا العساس، خرجوا المحابس وقتلوا العساس الباب اللي كتمشي للقبطان. القبطان منين سمع العشقي في النبي المجاهدين دخلوا، هرب. هو راه كاين الغار من هنا. تما درنا من الحداده، درنا حنا المركز للجيش التحرير. رجا القبطان ديال اسبانيا عطينا له ذاك واحد عندنا كان في الارمي فرانسيس، هو اللي عطاه التحيه. جا عندنا داروا الوتاي، داروا له يا سيدي كلا. القبطان قال له راه كتدخلوا لاسبانيا بالسلاح، ولكن كنديروا كيما هكا، شي كنشوفوه شي ما كنشوفوه. اسبانيا زعما متفقه بحال اللي دعماتكم باش حنا من هنا هاجرنا من هنا راه 9 شهور هنا في الرا. تما قال له واحد الرئيس ديال من تطوان قال له خصكم تخويو الديور اللي عنده 2 محلات، واحد المحل يعطوه المهاجرين. دابا انا خليت ولادي تما وجينا حنا للمركز. ونهار وقع واحد الهجوم قتلوا فينا 2، هما نصارى قتلوا ماتوا 4، واحد بقى مازال حي حتى للصباح. ولاو بحالهم قواو عليهم بالقرطاس، ولاو بحالهم النصارى، ولاو طلعوا للبيرو هنا، كان عندهم لاباز هنا. حنا ديك الساعه مات فينا واحد تما محل عيساوي، ومات واحد من تما من بني عمار طنيتي اللي كانوا معنا،
وهربوا عندنا جوج العسكر، واحد يقول عمر واحد دريس، جاوب السلاح ديالهم من عند فرنسا، هربوا عندنا زادوا عندنا الجيش التحرير. من ديك الساعه منين دوزنا هذاك الايامات ولا دخل محمد الخامس الله يرحمه. أمة المغرب دولة المغرب أمة المغرب دولة المغرب إن نعش عشنا كراما أو نموت متنا كراما همنا نهدي الأنام دربنا نرجو السلام في سما العلياء كنا أنجما زهرا. قال لينا غادي تدخلوا سميتو غادي تدخلوا البلاد ديالكم، غادي نجي عندكم. جا عندنا صلينا معاه هنا، نوري لك فين صلينا معاه هكذا. صلينا معاه هنا ومن تما قال لك غادي تمشيو معايا الناظور بالكاميونات معانا. قال لك الكاميونات ديالكم السلاح ديالكم. مشينا معاه الناظور، عاود هو داروا له واحد القهوه تما في وسط البحر. بقينا شي يومين ولا هكاك، قال لك غادي ندخلوا الرباط، غادي تدخلوا بالسلاح ديالكم. دخلنا لباب الحد، داونا الكاميونات لباب الحد، سكنونا في المدارس. دوزنا شي ايامات، قال لك غترانديو السلاح، راندينا السلاح. ومن بعد عطى الامر، قال لك اللي هما صغار غيجيو، اللي هو كبار كل واحد عطاو له المناصب ديالو. شي عطاو له قايد، شي باشا، شي عامل، شي. هنا بعد كان واحد القائد من عندنا جابوه لهذا البيرو هنا، القائد عبد القادر من اجدير. وسمعتي ديك الساعه جيت انا وعطاو لي انا عندي الوسام علوم الدرجه الاولى. Le premier capitaine qui a construit ce bureau est Henri de Bournazel, le capitaine à la Vérose rouge. Il a laissé des traces sur le corps des habitants, puisqu'il exécutait les gens sans jugement et il laissait sans enterrement. En 1928, il avait même écrit à sa femme une lettre dans laquelle il parlait de ce qu'il faisait à Bourrette. Ce capitaine a emmené tous les jeunes de la région avec lui à Rachidia. Ils ont participé avec lui à la guerre contre les résistants. Il est mort là-bas. L'autre capitaine qui a laissé beaucoup de choses, c'est un capitaine qui avait des projets économiques. Il était aimé malgré sa méchanceté. Les habitants ont baptisé un rocher de son nom, le rocher de Guillot. Ce monsieur-là a construit 2 canaux d'irrigation très longs. Il a distribué des plants de tous les arbres fruitiers. Les gens l'aiment encore, malgré ce qu'il a fait pour eux lorsqu'il a voulu désengager pour la Deuxième Guerre mondiale. Il a dit celui qui est juif ne peut rester ici à Bourrette, il ne va pas participer à la guerre française. Tous les jeunes sont partis sauf un seul. Celui-ci a été critiqué, humilié pendant des années. Le troisième
est un capitaine de Saint-Étienne, un intellectuel qui s'appelle Deliveau. Sa femme était institutrice, c'est lui qui a construit la première école à Boured. Il aimait beaucoup les arts, il a encouragé les arts, il a créé des fêtes, il a même emmené la radio marocaine pour enregistrer des chansons, des folklores marocains. Le quatrième, c'est Teddy. Lorsqu'il est arrivé, il a été dépassé par les événements. Sa Majesté Mohamed V a été exilé. Teddy se comportait d'une façon injustifiée. Il obligeait les habitants à lui emmener leurs vaches pour les traire au bureau. Même si la rivière était inondée, il les obligeait à venir. Ce monsieur-là, ce capitaine-là, c'est lui que les habitants Boured ont voulu tuer. Lorsqu'ils ont envahi le bureau des indigènes, ils ont brûlé sa voiture, dont il reste le châssis encore ici. Il a été sauvé par son cuisinier, Arslan. Ils ont passé sous le tunnel et ainsi il a été sauvé. Voilà. Maintenant, je souhaite que le bureau soit restauré et j'invite les descendants de ces 4 capitaines à venir chez nous, à découvrir ce que leurs ancêtres ont fait. Pour nous, il n'y a pas de haine. La haine a disparu avec l'indépendance du Maroc. En 1967, lorsque les autorités ont déplacé le Qaïda, le caïd, si vous voulez, le premier responsable, dans un autre village. Et ici, ils ont enlevé même les portes, ils ont enlevé tout, même les toits, pour les utiliser ailleurs. Maintenant, les gens qui passent par là regrettent beaucoup cette perte, parce qu'il y avait même un petit complexe commercial. Il y avait un jardin où se trouvaient tous les arbres fruitiers du monde. Il y avait même une piscine, un cours de tennis. Tout cela a disparu. Nous souhaitons qu'à un moment donné, ces bâtiments soient restaurés par l'État ou par des indépendants ou par des associations françaises qui participent au maintien de leur histoire au Maroc, de ce qu'ils ont fait au Maroc. Un grand patrimoine franco-marocain construit avec des pierres. Là, son architecture est exceptionnelle. Et tous les murs, il n'y a pas de ciment ni rien, sauf la chaux et les pierres. Et encore les blancos qu'ils utilisaient pour se défendre sont encore là.